يا صدر لا ضقت تلقى في الزمان انفراج، الضيق هذا ما يأتي بعد إلا الساعة. صدورنا من فضل ربي يجيها ابتهاج، هم يجيها شوي وهم نتودعه. نصبر لو ان الصبر ياتي في الايام مزاج، يا كم ظروف تصيب الشخص وتسنعه. اذا لقيت الرفيق اللي طلق الحجاج، ما هو رفيق يعرفك حزة المنفعة. خله معك في الزمان ولا تدور خراج، وانت لي ضامته دنياه خليك معه. الكفو له سمعته تعطيه في الطيب تاج، مثل النجوم المطل له واضح موقعه. والرفقه اللي ما هي تنفع طعمها ما جبعد عن الصاحبة لك شر ولا تتبعه. وصدق عن الكلمة العوجة تراها علاج، دعت واللي وراعيها وراها دعه. حطيت بيني وبين البعض حد وسياج، سكت عنهم جميع جهاتي الأربعة.